پی ٹی آئی ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ عدم اعتماد ءِ نیمگ ءَ واتر روگ ءِ مطلب بحران ءِ گیش کنگ ایں۔ اے پاکستان ءِ سلامتی جیڑہ ایں، جوڈیشل کمیشن جوڑ کنگ ءُ معاملہ چارگ بہ بیت۔ آزادیں راج ءَ غلامیں راج ءَ بدل کنگ ءَ آں۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عمران نیازی ءُ آئی ءِ ہمراہ آئین پروشتگ، آئین ءِ ہلاف ءَ بغاوت ءِ جرم کتگ، آرٹیکل 6 ءِ ردا درستانی ٹرائل بوگ ءُ عبرت ءِ نشان جوڑ کنگ باں۔ پنجگور ءِ دمگ خدابادان سراوان ءَ یک لوگے ءِ پژگاہ ءَ تراک، تراک ءِ آسر ءَ یک چکے بیران ءُ سئے چک ٹپی۔ تراک ءَ پد ٹپی چکانی ٹیچنگ اسپتال پنجگور ءَ سر کنگ بوتگ ءُ اسپتال بنشون ءِ ردا یک چکے جاور نگیگ ءُ پولیس ءِ ردا تراک ہینڈ گرینیڈ ءِ ترکگ ءِ سبب ءَ بوتگ۔ ملک ءَ برجاہیں سیاسی عدم استحکام ءِ سبب ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد 87 پیسہ گیشی، چریشی ءَ پد ڈالر 188 کلدار ءَ سر بوتگ ءُ 8 مارچ ءَ بگر داں انوں ڈالر ءِ نہاد ءَ 10 کلدار 26 پیسہ گیشی بوتگ۔ ڈالر ءِ نہاد ءِ گران بوگ ءَ پد ملک ءِ وام 1200 ارب کلدار ءِ گیشی بوتگ۔ سپریم کورٹ ءِ ڈپٹی اسپیکر ءِ رولنگ ءِ بابت ءَ چیف جسٹس ءَ وت زرتگیں نوٹس ءِ کیس ءِ گوشدارگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ اے آرٹیکل 95 ءِ ہلاف ورزی، اگاں کسی گور ءَ اکثریت است یا گچین کاری کت کاں، گچین کاری کنائینگ ءَ ارباں کلدار ہرچ بیت۔ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران نیازی ءُ ہٹلر ءَ ہچ فرق نیست، آ نازی یے بوتگ، اے نیازی یے۔ نازی ءَ جرمنی برباد کتگ، نیازی ءَ پاکستان تباہ کنگ ءَ ایں۔ ملک ءَ ہما معاشی تاوان بوگ ءَ ایں، ملک ءِ رکینگ المی ایں۔ ڈپٹی اسپیکر ءَ گوستگیں 2 سال ءَ اسٹے آرڈر ءِ سر ءَ ایں، آئی ءَ آئین پروشتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ ما آئین نہ پروشتگ ایں، آئین ءِ سوگند وارتگ ایں۔ آرٹیکل 69 ءِ درچ ءَ پارلیمنٹ ءِ معاملہ پارلیمنٹ ءِ تہا بہ باں، اسپیکر رولنگ فائنل ایں، ڈپٹی اسپیکر ءِ گورا رولنگ ءِ سرجم ءَ واک ءُ اختیار است۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ ملک ءِ آئین 5 منٹ ءِ تہا پروشگ بوتگ۔ مارا امید ایں کہ مروچی اسمبلی بحال کنگ با۔ پاکستان ءُ سپریم کورٹ آئین ءِ انصاف لوٹیت۔ آئین پروشوکانی نام ای سی ایل ءَ ہوار کنگ بہ باں۔ ملک ءَ ہوار تیوگیں دنیا ءِ چم سپریم کورٹ ءَ سکا۔ نون لیگ ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ فرح خان ءِ پوسٹنگ ءُ ٹرانسفر ءِ کمیشن کیا داتگ ءُ فرح خان ءَ کیا پنجاب ءَ نادینتگ ءُ ٹرانسفر ءُ پوسٹنگ ءِ واک ءُ اختیار داتگ۔ عمران خان ءِ سرکار ءِ ہلاس بوگ ءَ گوں فرح خان در ملک ءَ دیم دئیگ بوتگ۔ عثمان بزدار ءِ نام ءِ سروزیر بوتگ، پنجاب ءِ سرکار فرح خان ءَ چلائینتگ۔ متحدہ اپوزیشن ءِ دیوان ءَ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءِ سروکی ءَ بوتگ۔ اپوزیشن گل ءَ تحریک عدم اعتماد ءَ آئین شکنی ءِ وسیلہ رد کنگ ءُ پارلیمنٹ ءِ سر ءَ ارش قرار داتگ۔ اپوزیشن ءَ لوٹ کتگ کہ درآئینی گامگیج زوروک ءَ سزا دئیگ بہ بیت۔ تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ مریم نواز فرح خان ءِ ہلاف ءَ آمید گس ءَ برو، ما آئی ءِ ہمراہ ایں۔ مریم نواز ءَ عمران خان ءِ ہلاف ءَ ہچ نہ رستگ، نوں فرح خان ءِ بنیاد جوڑ کنگ ءَ ایں ءُ عمران خان ءِ ایراد گرگ ءَ ایں۔ نون لیگ ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ چوہدری پرویز الہی ءَ آئین پادمال کتگ، پنجاب اسمبلی کبل جتگ۔ پنجاب ءِ بیوروکریسی ءَ گوشگ لوٹاں کہ پرویز الہی ءِ فرمان ءَ مہ منیت، عمران خان ءَ ملک ءِ معیشت تباہ کتگ، آئی ءَ ہر چیز ءِ حساب دئیگ کپیت۔